بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہفتے دی ݙیہاڑ ہے، 14 تاریخ ہے ذی القعدہ شریف دی، 2 تاریخ ہے مئی دی، 19 تاریخ ہے وساخ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ݙو ڳالھیں ہن، ہک آر جے مہوش دے متعلق ڳالھ ہے، ݙوجھی ڳالھ ہے حکیم شہزاد لوہا پاڑ دے متعلق۔ اے ݙوہیں ڳالھیں کریساں میں، تساں ویڈیو کوں غور دے نال ݙیکھسو۔ بھائی جان، سوشل میڈیا جیڑھا ہے نا، ساݙی لائف دے وچ اتنی گہری طرح دے اتے پینیٹریٹ کر ڳئے، سرائیت کر ڳئے کہ اساں تمام تقریباً کم جیڑھے ہن، او سوشل میڈیا دے اتے کریندے ٻیٹھوں۔ حکیم شہزاد اپݨے معجون ویچن، اپݨیاں دوائیاں ویچن، مریضیں کوں اٹریکٹیو کیتے اپݨے پاسے، اور چار پیسے جو ہن پئے پچھے، کوئی کتھوں دا، کوئی کتھوں دا، سارے ڳول ڳول تے اتھیں لبھے نے۔ ایسی لنگر خانے پئے چلدے نے، ایسی غریبیں دی امداد پئی تھیندی ہے۔ ہر چیز جیڑھی ہے نا، او سوشل میڈیا دے اتے ݙتی ڳئی ہے۔ کہیں کوں مندے جو کڈھن سی، اوہی آ ڳئن لوکاں دے سامݨے۔ اچھا، میݙا اے بلیو ہے کہ قدرت تہاکوں چانس ݙیندی رہندی ہے، ہر بندے کوں چانس ملدے لائف دے وچ۔ ایں بندے کوں ہک نہ ݙو ترے چانس ملین، لیکن اپݨے آپ کوں ٹھیک نہیں کر سڳیا۔ بس ایہو ماݨ آ، میݙے اتنے ملین فالوور ہن، میݙے اتنے ملین لائک ہن، میکوں لوک پسند کریندے، اڄ او ٻا ملݨ آیا، اڄ او ٻے سہرے پوائن، اڄ او ٻے میݙی تعریف وچ ویڈیو بݨا ݙتی ہے، میں ہݨ جیڑھا ہے نا مقبول تھی ڳیا۔ تے اوہا جیڑھی ساری اے ہوا ہوندے نا، انسان دے اتے حاوی تھی کرہیں پچھے ٻہوں ساریاں غلطیاں کرویندے۔ غلطی تھی ویندی ہے انسان کنوں، میں وی کیتیاں ہوسن، انہیں کوں سدھار گھندے انسان۔ ایں بندے کوں ہک دفعہ پولیس نے پکڑیا، انہیں کوئی او یونیورسٹی دے وچ کوئی ریپ دا واقعہ تھیا ہا ٻال دا، چاچے سرائیکی دے نال ہی ویڈیو چا بݨائی، چٻلی نکلی ڳئی۔ ایکوں ایویں تھوڑا جیہاں ٻلہا کرہیں، سمجھا کرہیں چھوڑ ݙتا ہن۔ ایکوں آرام آندے تاں میکسیمم ݙو ݙیہاڑے آندے، اوندے بعد ولا اپݨے کم کوں شروع تھی ویندے۔ ٻئے دفعہ کوئی شادی دے اتے مجرا کروائے سی، دانیہ شاہ نال شادی پئی تھیندی ہئی، ولیمہ تھیوݨا، اتھاں مجرا کروائے سائیں ہوریں۔ ولا میں جیویں تہاکوں ݙسیا، ہر چیز سوشل میڈیا دے اتے ویڈیو دی صورت دے وچ او لاوݨی ہے، انہیں دی مجبوری ہے۔ لائک ویوز جو گھنݨ نا، علاقے ناں جو بݨاوݨے اپݨا۔ ولا انہیں کوں پولیس والے چاتے۔ پولیس والے چا کریں ولا سمجھائے۔ ولا انہیں کوں آکھیا نا سی تہاکوں چانس ہے، ایک قدرت دی طرفوں ݙوجھا چانس ملے۔ اچھا، جیڑھا بندہ نہ سنورے سجے، پچھے حکومت ہی کیا کرے؟ ولا سیاست، سیاست دے وچ آ کریں ڈسکشن۔ ول جیڑھا ہے ہک خاتون میلسی دی ہے میرا خیال ہے، انہیں عصمت وچ خلل سٹݨ دا پرچہ انہیں دے اتے کروائے۔ ولا او سوشل میڈیا دے اتے اے کیس he discuss کہ پرچے تھی ونڄن، کیا تھی ویسی، میکوں کجھ نہیں تھیندا۔ میں کل ہک ویڈیو ݙیہدا پیا ہم، انہیں دا ہک دوست ہے، سپیشل او انہیں دے انٹرویوز واسطے کھڑا ہوندا۔ تے اوندی میں ویڈیو ݙیہدا پیا ہم کہ حکیم شہزاد ہک مہینہ تھی ڳئے جیل دے وچ ہے۔ اونکوں سوائے فیملی ممبرز دے کہیں نال ملݨ ہی کائنی ݙتا ویندا پیا۔ اوندی ضمانت ہی نہیں پئی تھیندی۔ او لوک کتھاں ہن جیڑھے لنگر خانے دے اتے روٹیاں کھاندے ہن؟ او لوک کتھاں ہن جیڑھے انہیں کوں آ کے سہرے پویندے ہن، جنہیں انہیں دے کولوں مفاد اٹھائے؟ مطلب ایویں گلے مہݨے ݙیندے پئن کہ فلانا کتھے، فلانا کتھے۔ بھائی جان، او لوک جیڑھے ہن انہیں کوں ہݨ ڳولو ودے۔ او ہن سوشل میڈیائی مجاہد۔ او چوری والا مجنوں ٻیا ہوندے، رت ݙیوݨ والا مجنوں ٻیا ہوندے۔ ہݨ میں ݙیہدا پیا ہم انہیں دے گھر والیاں دی ویڈیوز، اوندا او جیڑھا پتر بݨیا ودے، لوک تے آہدن بھݨیجا سی۔ او انہیں ذالاں ݙو ݙسدیاں پیاں ہن، میکوں کراچی ساحل سمندر تے انجوائے ودے کریندے ہن۔ کہیں کوں بھائی جان کوئی ایہا کائے نہیں ہوندی۔ تے والد گھلیندا ودا ہوسی چھودا یا کوئی بھرا لنگھ ویندا ہوسی۔ باقی ہر کوئی اپݨے ٹک ٹاک ویڈیو بݨاوݨ دے مشغول ہے۔ اساں کم از کم ایں فیک دنیا اور ریئل دنیا دے وچ فرق کوں سمجھیندے ہوں۔ میں کݙاہیں اپݨے فالوور، میݙے بھرا ہن، میݙے نال محبت ہی کریندن، میکوں انہاں دا ماݨ ہی بے شک ہے پیا، لیکن میݙی جیڑھی اصلی پاور ہے، او میݙی فیملی ہے، او میݙا خاندان ہے، میݙے عزیز ہن، رشتہ دار ہن، ہمسائے ہن۔ میں انہیں کوں مضبوط کرݨے، بجائے ایندے کہ میں لوکیں دے کمنٹیں دے اتے جیڑھا ہے نا، او کر کھڑاں کہ میں تاں ہݨ وݙی شے بݨ ڳیاں۔ میݙا خیال ہے تساں ایں حقیقت دے نال متفق تھیسو میݙے نال۔ ہݨ حکیم شہزاد صاحب جیل اچ پئن، ملاقات نہیں تھیوݨ ݙیندے، اے ہے ریاست دی طرفوں کاوڑ۔ باقی مقدمہ جیویں آکھیا نے تھی ویندا رہندے۔ ہݨ بھگتاوݨا کلھے سر تے آندا پئے۔ او ساریاں چیزاں رک ڳئن، ختم تھی ڳئن۔ اگر ہݨ وی اے بندہ نہ سکھے سمجھے تے پچھے جیڑھا ہے ایندی اپݨی قسمت ہے۔ ہݨ میں ڳالھ کریساں تھوڑی جئی آر جے مہوش دے متعلق۔ ساݙے علاقے دی یوٹیوبر ہے، کافی اچھا چینل ہے اوندا۔ باقی میکوں اوندی ذات نال اختلاف ہوسی، اونکوں میݙے نال ہوسی پیا۔ بندہ پرفیکٹ کوئی کائنی ہوندا۔ باقی کجھ معاملات ہوندن جیڑھے نجی زندگی دے ہوندن۔ میں اڄ جیڑھے پہلو دے اتے ڳالھ پیا کریندا، او اے پیا کریندا کہ میں ہک دھی دا پیو ہاں۔ میں ہمیشہ دعا ہی منگدا کہ اللہ تبارک و تعالیٰ کہیں کوں دھی بھیݨ دا گلہ نہ ݙیواوے۔ میں یقین کریسو کہ تھی ویندن مسئلے مسائل، جیویں ہݨ اے لشاری مارکے والا ایشو تھئے، ساݙے گھر دی ڳالھ ہے، میں انہاں نال ٻیٹھا ہی رہ ڳیا۔ میں انہاں نال حال احوال ہی ونڈائے اعظم خان لشاری نال۔ لیکن میکوں معیوب لڳدا کہ میں کسے کوں چا ٻہواں۔ میں ہک ویڈیو، کیونکہ خبر ہے، خبر ہر کوئی ڈسکس کریندا پیا، ٻیا کوئی نہ کرے ہا تاں ممتاز طارق بالکل نہ کرے ہا، کیونکہ ہک دھی دا معاملہ ہا، دھی دی عزت دا معاملہ ہا، ایکوں ڈسکس نہیں تھیوݨا چاہیدا۔ ٻی ویڈیو ݙوجھی میں بݨائی ہے، اوندے اے ریکویسٹ کیتی ہم پبلک کوں کہ بس کرو۔ پرلے مارکے کوئی آکھیسے، ایں کوئی آکھیسے کہ یار ہݨ ایں ڳالھ کوں روکو، ایکوں ڈسکس which نہیں آنݨا چاہیدا۔ میں یوٹیوب دے اتے ݙیہدا پیام ہک ویڈیو، او ری ایکشن چینل ہے اپݨی ڄاݨ دے وچ۔ انہیں ری ایکشن چینلز دا سدھے لفظیں دے وچ مطلب اے ہوندے کہ پٹکی لہاوݨ والا پروگرام ہوندا ہے۔ انہیں دے وچ تھمب نیل یا او ویڈیو the topic اے ہا، جیڑھا میں نہیں ݙس سڳدا۔ تہاݙی کہیں نظر کنے پیا ہووے تے پیا ہووے۔ بہرحال، انتہائی معیوب ڳالھ۔ او ٹھیک ہے، میں آکھ سڳداں کہ چنڳے چنڳے جھڳے ترم پوندن، چنڳے چنڳے جھڳے ترم پوندن۔ اساکوں زیب نہیں ݙیندا بحیثیت مسلمان، کہیں کوں اساں ایں چیز دا مہݨا ݙیوں، کہیں کوں ایں چیز دا گلہ ݙیوں۔ جبکہ اوں میکوں ویڈیو کال کر کے سارا ماحول ݙکھلائے اور او خبر جیڑھی ڈسکس تھیندی پئی ہئی، ہوندے متعلق انہیں میکوں شواہد ݙکھلائن۔ انہیں میکوں او بندہ ݙکھلائے جیندے گم تھیوݨ دی خبر لائی ڳئی ہے۔ اللہ تعالیٰ مسلمانیں کوں، لوگیں کوں حیا ݙیوے۔ یار، میں اے آہداں کہ مرݨا وی ہے، قبر دے وچ ہی ونڄݨے۔ اتھاں کشا اساں کنے پچھسن ڳچھسن وی سہی۔ اگر بحیثیت مسلمان تساں انہیں چیزیں تے بلیو کریندو، اگر تہاݙا ایں چیز تے یقین کائنی، تساں موج مارو، ودے رہو دنیا دے وچ، جیویں گزار سڳدو اونویں گزارو۔ باقی میں جیویں آہدا ٻیٹھاں نا، اختلافات ہوندن پئے بندیاں دے نال، کوئی کہیں دے نال متفق نہیں ہوندا۔ پیو پتر ہی اختلاف کیتی کھڑے ہوندن، اساݙے وی اختلاف ہوسن، لیکن کہیں کوں دھی بھیݨ دا مہݨا نہ ݙیو، ایویں جھوٹی افواہ نہ اݙاؤ اوندے بارے۔ او ڳالھ جیڑھی تھئی وی نہ ہووے، اونکوں ڈسکس کرݨ ظلم ہے۔ بھلا او ہووے وی اولاد کہیں دی دے متعلق۔ اچھا، اساݙے ذمے وی کہیں کائنی لایا کہ آر جے مہوش ٹھیک کر ݙیو۔ آر جے مہوش ساݙی ہمسائی وی نہیں۔ ہمسایہ میݙا او ہے جیڑھا میݙی دھاڑ دے اتے، میݙے سݙ دے اتے پہنچ ونڄے۔ جیڑھا 15 میل پرے میں کنے ٻیٹھے، اونکوں میں ہمسایہ سݙی کریں پھوت ٻدھی ودا رہاں۔ اے ڳالھ میکوں ٹھاہندی ہے؟ میݙا ہمسایہ ہے جیڑھا ایکڑ تے ٻیٹھے، جیڑھا 4 وگھے تے ٻیٹھے، جیڑھا 6 وگھے تے ٻیٹھے، میݙے اتے کوئی آفت مصیبت جو آوے، میں شور و غل جو کراں، او درک کریں میکوں بچاوݨ واسطے پہنچ ونڄے۔ اونکوں آہدن ہمسایہ۔ ویسے اوں سارا وسیب ساݙا اپݨا ہے، سارے وسیب نال بݨا کے رکھو۔ نہ تاں ساکوں کہیں آکھے آر جے مہوش کوں سنبھال ݙیو، نہ تاں کہیں آکھے اینکوں ٹھیک کر ݙیو، نہ کہیں ساݙے ذمے لائے کہ ایندا خیال کرݨے، ایندی سارے مطلب کارگزاری ہے جیڑھی او تساں ساکوں ݙسݨی ہے۔ انسان خطا دا پتلا ہے۔ میں بحیثیت انسان اپݨے آپ کوں سب کنے زیادہ گناہگار اور غلط کار آدمی سمجھداں۔ میݙے واسطے ہر او انسان معتبر ہے جیڑھا میݙے نال متعلق نہیں۔ میکوں یاد ہے کہ آر جے مہوش نے قرآن پاک ہتھ دے وچ پکڑ کریں تے واسطے ݙتن، دروہیاں ݙتن کہ میݙا ڳاٹا چھوڑ ݙیو۔ میں ریلیٹڈ کائنمی تہاݙے نال، لہذا میکوں ڈسکس نہ کیتا کرو۔ کوئی ٻیا ٹاپک ڳولو، کوئی ٻی ڳالھ ڳولو، ڳولو۔ میݙا چینل نہیں پیا چلدا، ایندے تے ویوز نہیں پیندے، اگر میں اونکوں ڈسکس نہیں کرݨا تاں۔ نہیں کرݨا تاں نہیں کرݨا۔ یار، سب کنے وݙی ڳالھ ہے کہ او ہک نہتی خاتون ہے، ٻال ٻچے دار خاتون ہے۔ اگر تساں اوندی بہادری دی اونکوں داد نہیں ݙے سڳدے، تاں اوندا اے گلہ کم از کم نہ کرو کہ جیڑھا انتہائی معیوب ہووے۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، وسدے رہو، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے تے کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔